سلام تعنا هبلي كما اللهم كما يتقنيو كبراتن فتواتن خاتاتلتنا مالتي نابنا لو معنت لايف بكمزي ملكعو جوين غيرنا لنا مالتي نحرد حتوتات اللونا خوينم داي لايف يزلو حتوتاتكم من ملستاتكم من نسمع تدالي اللغي مالتي انكو عاد احنا مصخو ስለዚህ ኣብ ላይቭ ሴሽንና ዘሎና ብዙሓት ነገራት ዕላላት መስሓቅት ዝኾኑ ወግዕታት ታባኻትኩም ክልዓሊዮም احنا انا ነዚኣቶም ክምልሰሎም እየ ማለት እዩ ኣብዚ ላይቭ ሴሽን እዚ ሓቢርና ንፀንሖ ፕሮግራም ይኸውን ማለት እዩ La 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 نعمنا لهم عنتي لايف بروجرام كنجمرينا مالتي حتون ملستاتن زلوهم ኣብ ናይ ቻት ቦታና ማለት እዩ ሕቶን መልስን ደስ ብለኩም ሕቶን መልስን ክትሓቱ ማለት እዩ ደስ ብለኩም ሕቶ ደስ ብለኩም መልሲ ንኽትምሉስ ይበኩም ዘለኹም ማለት እዩ See ya. La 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 سنارارارار abna ilom macant cilalna buzaxat wagcatatina bgmati اب قمت وشتاتينا انا مالتيو لو ما عند فيديونا نمسرته زلنا يكون ناغبر بايزوي واي تملسو ايكو يغبرالو مالتيو نعي
كما ياللهم كبراتن فتواتن نعمل لهم عند فيديو نقعد حن مصاخم يله انديت بروجرام جميري مالتيو سمعت قص ناولكم كتلا خنلا ما مودينا لايف سلازي مبزحتو غزي اب تيك توك هنا لايف رينا نفلط امبر اب يوتيوب سي حساب كندي زاكل مالتيو لايف رينا ينفلط نيرنا مبزحتو غزي مو اجي سمعتي اندحر داريتوتات حتوتات اندحر دالكم كوينو ابشيدن رياكتس كتحتو تدليو انه اب چات مالتيو انا جمير لكم الله سلازي دلايكم حتو كتصحفوا لي توليكم مالتيو دلايكم كبال كله كابوزح انجليز بقس ريتوتاتون كبقس يغلي مالتي كابزبكم كون يخليو بزح غزي انا سحق مالتي نابنت سولومون زيري 4 كلتن 9 4 تنسي بليز كاب حزبي نحزبي ارتري ايو كاب حزبي نحزبي ارتري ايو بينا ادلكم كترخبو ناتكم كا كماخوم رئيكايوم اللخا شعراي تستوهبن رئيتو سمعي اندي خمزي هانت زبله رئيتو صحفوا لي انت بلت الله سي دلايكم صحفوا لي انت بلت الله انا دس زبلكم دلايكم مالتي بقى دس زبلكم صحفوا لي مالتي نابنت ابل علي ميسج لكم اميطلكم الله مالتي سلازي دلايكم حتتو وبچاتي بعلو زي عرسو يلو دلايكم عينت حتو كتحاتوني ويك ابزي channel شيرين رياكتس حد غزي انتي يدل مسيلكم نعملت اب يوتيوب channel كوينا اب يوتيوب كفيل هنسرح تلنا بزحت سبات الله بزح حتوتات حتني كاتهم تايم تا انا سرح زلو سرح زخونه سافر زغبر نجر زلو نجر زي مسلم زسحقنا نجر مالتي نحنا نسرحو كمزي اب سرح توعل كلها جلجلس بقى كاميرا حيسكا behind the scene مالت behind the scene اب دحرت كاميراس صوره بقى لفعت زبال ነገር የለን በቃ ና ዩቲዩበር ላይፍ ከመይ ንጎት ትስ በቃ خدانጋ ገለት ካዳደን በቃ ሲካ ጽብቅ ብቅልካስ ቱይ ምልስ ትብል ቆም መስይሉ ሰምዑ መለ ኖረ ይሒን አምነት መብራት ጠፍ ሰዓር ሓደ ግዜ መብራት ይጠፈካ ሶ ሴቲንግ መብራትካ ተምሓይሽ ማለት እዩ ባውዛት ገዝ ካሜራ ይባላሽወካ ስቱዲዮ ይባላሽወካ ዋና በጣም መህልኽና ሪአክሽን ስራሕታ እዩ ናብነት አብሽደን ሪአክትስ ካብዝ ገጠመካ ስራሕ ገለደይ ትብልን በጣም መጀመርታ ሰለስተ ቻናል እዮም ነይሮም ሰለስተ ቻናላት ነይሮምኒ ክልተ ሓደ ቻናል ማለት እዩ ብዙሕ ሳብስክራይበራት ነይሮም 28 ገለ በጽሕ ነይሮ ብዙሕ እዩ ብፍላይ ብዙሓት በቶም ሰዓብተይ መጠን ወታ አነ ዘቀርቦ መጠን አዝዮም ቁኑዓት ዝኾነ ሰባት ስለ ዘለዎ ንዓይ ብዙሓት እዮም ልዕል ማንም ማለት እዩ ሶ ብዙሓት ሰባት ኢለ አነ ጽውዕም ቦገነይ ብዙሓት ሰባት ታይዝ በሃል ሲዒቦ ሞት ቻናል ፎቲዮ ሞኔሮም ተሰራحቱ ካብኡ ቻናል ልሱ ታይገጢሞ መስይልኩም ሓደ ግዜ እኮ ዘይ ሓሰብካ ነገሩን ከምዚ ከጋጠመካ ይኸዲ ዝኾነ እዋን ናብ ወፃእ ዝርከብ ሓደ ቤተሰብ ማለት እዩ ታይዝ በሃል ጌረ ነይረ ኮኔክት ጌረ ነይረ ቻናለይ ማለት እዩ ንምንታይ እዩ ሓደ ግዜ ትክፍሊት ስርዓትኩም ወይ ከዓ ትክፍሊት ሲስተምኩም አይሙቾካን ወይ ገለመለ ሕጂ ንሱኻ አይፈልጥን ማለት ኮፒራይት ዶ ገለዶ ዝበሃል ነገር ተሳኺ ተዝፈልጥ ተአምር ይውልን ማለት እዩ ሽደንን ኢስለ ገንዘብ ይረክብ መስራኤንስ ቧ ገንዘብ ይረክብ አግዲ ዩቲዩብ ቻናል ገረት በሃል ዘላ ከመያዛ ነገር ገለሉ ማለት እዩ ዱዓ ዓቢሉ አቲውን ሕጂ ናይሰብ ቀሱ ኢሎ ሃረባ ናይ ዝረኸቦ ቪዲዮ ማለት እዩ ካብ የማነ ጸጋም ናይ ከለይብልና ይከለይሉ በቃ እንዳልዓልካ በቃ አፕሎድ ምግባር ኮይኑ ድሕሪኡ አጫናናቀ ዝኾነ ጉዳይ ሞጽዩ ማለት እዩ ክስተታት እንዳበዝሕዎ ሞጽዮም ተሓደ ቻናል ዘን ግዜ ተዓጽዩ ማለት አጋጣሚ ተሓደ ቻናል እውን ሙስ ሒዙ ተዓጽዩ ማለት እዩ ከም በሐድሽ ከ አትጀምር ህይወት ምንባር ንጎሆ መጀመር ስለ ዝኾነ ሓደ ግዜ ንጎሆ ትጀምር ማለት እዩ ከም በሐድሽ ካብ ሕጂ ከቢድ ይባይዞይ كم بحدش مجمار بتعمي يخبرك حاجنا أمنت حدش بروفايل حدش تيما مالت ملختي حدش وقعي تعلى لسكوات تعلى مالتي مالت هالزراربانا كاب قدمنا جميرو تصنحي نير مالت لا في نير قدم ولا بيت مرت خاطرين مايكروفون قال لك كاب تقايته فلي تفلت نيرا تو زفلطني بزغونه مبزحتهم سبات ازي حدا دحره بايتا كم زقاطمنا يفلطون على يوتيوب قال مالتي
تخالي زي فلطو دحر بايتا اب يوتيوب نمزحاتهم سبات كا كفلطو زدليم ابدي يوتيوب نمص عين السب انت عينت بيرسوناليتي كمزلو الناس كفلط يدليو عينت كنكون دلينا ابنت ማለት ውልቃዊ ህይወት ካና እንታይ ይመስል ንጎ ቤተ ክርስቲያን ትኸይድኻ ሰንበት ተኾይኑ አባት ነብሰለው ኻዶ ተመርዒ ኻዶ ደስ ይልካ ገለና ካልካብ ዘይ ተስሕቅ ገለገለ ሶንሱ ከም ዘለዎ ማለት እዚ በቃ ከም ተኻሊ ሰብ ዝገብሮ ንሽትለይ ናትና ፍሊ ዘብሎና አምነት ኣብ ዩቲዩብ ዝውዕል ሰብ ፍሊ ዘብሎ ታዩ በቃ ዴዲኬትድ ዝኾነ ታይም ሂብካ ከም ስሩዕ ግዜኻ ክትሰርሖ ስለ ዘለካ ኣብዚ ንሽትለይ ታይ ዝበሃል ትገብሪኻ مسرحتنياتات ወይ ምስ ማሓዙትካ ተወጊዕኻ ማለት እዩ ከምዚ ዝበለ ነገር ገጢሙና ኣሎ ኢልካ ገለ ዲስከስ ትገብር ኢኻ ተስተረፈ ግን በቃ ንጎን ሰንበት ቤተክርስቲያን ተኾይኑ ቤተክርስቲያን ቅድስት ተኾይንካ ማለት በስመ አብ ወልድ ቅዱስ መሓረን ንጎይታ ይትማል ተጻረፍኮ ገለ ነሽ የሳሒትን ንገለ ትብል እዚ ከም ዘሎ ይባይዘይ ማለት ከምዚ ፉሊ ዝገብሮ ሓደ ዩቲዩበር ሲ ኣብ ህይወቱ ፉሊ ዝገብሮ ማለት ከም ኣብ ዩቲዩብ ዝውዕል ሰብ በቃ ከምዚ ትሪኦ ستري لك أبستري تأكل كمبيوتر كون تجبر ماوس تقاطر جل أو استفرينا كلام تسحق فيديو تاريخ أو أتخصص سميعها وا إذا عاركي قصة تأثير هاي ما جل الكون تعلل كم تتوقعتها جل لي حدش نجر كتايب هالو لجل الكون كم تأتي خابك أنا بزخون دام جلت سلازيزي مع التاوينا يوتيوبر كالاي يوتيوبر انتايز مسلوم سبات هالو قرشيس كنده يركب بتاعم تتጨنقو من بزحات سبات نسا بزحات غزي يفلطاي مالتي يوتيوبرات بسرو قرش يرخبو انا ناي حقس قرشيس يرخبو ديم بقى باي ذا واي يوتيوبرات قرش يرخبو يا ግን نركبينا مالتي ركبينا مالت هو قرش تزي تركب سراح يتقصلن يخا ازي خف ما نفسك فولطو زلو ግን يدكم دغه وا زربا يقول حجنا ابنت انا حد الله بتيك توك ما حدا يخونه قال مالت حدا شكورينا ايرترا ولا بزعا خمزيتات نجر شورت هاكس اوف لايف نجر قال الزرب استداي نجرن مالت كسادك اخ درعمت لنا امنت عاوز مايكروفون تريو الله هات ومبر دقيفكو خا يقمط ان خمي غير يقمط ان خم زول اندحر يوما امنت زيري مايكروفون كازيري اخي بزي مر خمزي غيرو خمط اني غباني رجي انا خمين داول كيفد الاخري كمزي له بقى نشلي سرع قام تقمط زنبرنس كمزي لك حق اتقمطنا بزي مالتي كبراتن فتواتن تغاتاتل تقلت حجي زوم كبراتن فتواتن يهم بقى تاي راح غبر كبراتن فتواتن مالت دنبኛ ንጉስ እዩ عامل ንጉስ ፈተይ ካዶን ከክብራትን فتواتن ትብል ዳ ግዴታ ካንዲ حجي ብዙሓት ሰባት ነዛ ጉዳይ እዚ የልዕልዋም የስሕቁነ ማለት እዩ ማለት ናይ ዩቲዩብ እንጀራ ክርከብ እንተሎ ሲልካ በቃ ኤዲት አይግበር እንገለገለ ካላይካ ቪዲዮ رخب ቢልናያሲ ሶኢልና ንለቆዝ መስሎም አለ አፕሎድ ንገብሮ ሕዝ አቢልካስ በቃ ዝኾነ አለኩም እንዶ ከም ሃናጻይ አገጠጠም አረ በስማ ለፍዓት ከይ መስለካ ወድነይ ስምዓን ወድ ሓወቦ ይሉ ለፍዓት ከይ መስለካ ያዝብለካ ማዓት ነገራት አለው አብ ዩቲዩብ ካብቶም ሓደ በጣም ጸጋሚ እና ዩቲዩብ ከይዲ ወይካ ስራሕ ኤዲት ምግባር እዩ በጣም መህለኽ እዩ ሶ ዩቲዩብ እንድሕር ዳኽ ጅምር የትብል ሓሳብ ኣለኩም ኮይኑ ኣብ ወጻእ ኮኑ ኣብ ውሽጢ ዓዲ ኮኑ ክትጅምሩ ትኽእሉ ኢኹም ኤኒዌይስ ንምንታይ ከም ንኣብነት ኣብ ወጻእ ዘለኹም ኣሕዋተይ ኣለኹም ብዙሓት ኩልኹም ማለት እዩ ሶም ዩቲዩብ ተጀሚርኩም ዝጠቕመኩም ነገር ታ እዩ እንድሕር ዳኢልኩምኒ ዋ ታይ ከዘይ ትጥቀሞ ነገር ኣሎ ተርፊ ንኣብነት ከምዚ ፓሲቭ ኢንካም ኣለኩም ብጎኒ ሰዓታዊ ህልወካ ማለት እዩ ታይም ይወደይ ከወጋዓነስ ካሜራ ኳ ሕፍረን ማዓት ዋ ካሜራ ያጸላይቴ እምዙልኻ ገለገሊኦም ካሜራ ያጸላይቴ ንኣብነት ሕጀብ ዚኣኒ ናተይ ምሳይሰርሕ ቆልዓተ ትሪእዎ ማለት እዩ ዋና ጸላይቱ ንዓስክ ተራእዮም በዚ ሓደ ግዜ ካሜራ ታይ ጸልእ ተይልካ ካሜራ ይብለካ በቃ እሺ ካሊ ነገር ከተሽከሞ ነገር ለካ ገለገለ እሱ ጸገም ይብልካን ጸገም ሃይዳ ካሜራ ነው ፎቶዋኒ ኤኒዌይስ ትክክል እዩ ንመጀመርታ መዓልታ ሽምባያዶ ካሜራ መፍራህ ማለት እዩ ዋላት ድምጽኻ ይዘጽላካ በቃ ባዕሉ አታን ከምዚ ደዝ ዳመጽው ናተይ ድምጽ ነዚ ይመስል ገለኢኻት በቃ ትድንግጽ ማለት ሆረር ይሆነካ ዳሕራይ ከታይ ያጋጥመካ ደይትብል ዳሕራይ አትለምዶ ህይወት برتعي كله برازر إلى سبعة هو حي لك كله هو أجوها قصر كتلوم ده خايد تلوم ده حراي
መማረጽ የለን ዩቲዩበር ተኸውን ዳም ትብል በቃ ድምጽኻ ገለ ከምናት ካዛ መሰለ ድምጽ የለን ኣነ ቀርብ ከለኹ ሕጂ ማለት እዩ ሰላም ጥዕና ሃብለይ ከመይ ኣለኹም ከመይ ትቀኒዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪአክትስ ዋን نهون لمون كم تلمود بحدش فيديو بالله أنا تراخي بنازلنا كساب مودة مدب مسايز أنيحكم عب مودة دمام شرف لو سلت بلو أزي إذا مسجن نعمل له معند فيديو متى مسال فيديو كان سجرينا سنة مقطع كون لكم يزمننا وهتتقالات زي الأمو خمي غير كجازيت إني تماهير كاريخا بصور كنت تماهير كده شيء صرت مرت قلت في التاريخ تمرت بزعتو بايزو هاي حدا سبات علقوم كم زي عينة دفرات رأي فلتن دون قوري اللي صرفك استوبيدي بلاك أبي يوتيوب رخي بكاي فلتكانكو نا يوتيوب توانا شجرو نمن تاي صرفنا يبهلن كو على حد سكاقدي وعلى حد أني جن توانا شجر تايو زي فلتكاي صرفك سئلو بق قبيلهم سي مالتي و جانا كمبيوتر ساينس بهال قدام جوبز يعني ركاب تمرت كوا دحاني مالتي عتبي سكاتاتلني ركاب قدامي كاب رابعاي كساب شامناي كفل زولو بيونيت تشلامايني رحجي فولي بيت تمرتو لنا فوليات تمهارو زبحالو قلامين زبحالو مالتي ناواتي 10 ام سي كا 10 اي مالتي 10 اي ان زوها قدي 10 ان اي رخيبين كلنا يا اخي دعاء عبيلنا شو مالتي كنت ايش قرشينا اكونن 500 نبينو شحن نبينينا تشلمنا نحنا شو مالتي خندي تشلمنا شحن 500 قرم زين شحن 500 بتو شع غزي قديد كا يودان معري قديد كا يودان معت قرشي نيرو قدان قالهم زلوم لو خونه حمله خونه اخي بقى بهل ولدنا طواد قدف بدنب تخلينا لشو حراي 10 تخفل موصي 10 تخفلي وانا شغتاي غطيمون انا افقيه 10 تخفلي تقريح زكاي حدا غزي منئسي كتكون كلها جن ولا فكيرس 10 حدا خفل غوبز اندي نيره تمرتي 10 كفلي بيونيت وصيه 10 حدا خفل نابي عد خيده مالتيو اسرائيل مسكركون يشتلي زخونه مالتي دام يلان اشلي نغرات ري بيلنا قيح بحردو قلدو إلاتدو غزعم زعدو هايفا تلابيب قدا اخلا مالتي اشلي وا من كمانا زي حالفنا خدام بود حرسو سنه غزي خاطاي مصب اسرائيل وصي مالتيو تمسنا عدي تماهرناس ناب يونيفرس حليفنا كحلف كلخص كاو 725 حيز حليف بكرا فقري عدمه فاير ايج قال مصيا مالتي سيلاقا كصنعي لي المصحف غنصي لي سيكا مصحف كحيسكا توصح انت تمص كاو علم كا تترفك يا علم لا ادري فاتنا ارشع مالتي دحراي 25 نمصي واي زياده بسرو زي تخون ነገር ገለለ مالتي ናብ ዩኒቨርሲቲ አትخلخون እሺ ለይ ማዓንጣ ኸሸጥ ቢልካ مالتي زحلفس حليفوا ولدناون كخريهم دحر دقيم سيلو من كعجسك خبصرو أمتص أخرسي حاجة ليلا مالتنا عم تابس إحنا يونيفرسيتي كمبيوتر ساينس قالوا بس إحنا قال بالحريو كما هركلهو قدامي داوت أخو قالوا دادي إيه مالت فور قال نام أخو دحراي تاشجر تفتير ديتول أبي يوتيوب استفدت أنا شجرنا أبي يوتيوب كم يجرك أخمس إخاذ بالوقعي شدن كحتى كادو نوبل رياكتس نوبل حتى انه ويلكام برو ويلكام حتت يلسي حتت قصل حتها تبابلو نوبل رياكتس حتت كم دس بلكم حجي تايموت يشعو يوتيوب قالك جميره مالتي دحر كمبيوتر ممرقي حنت ديجري سالاتنا حجي حنت ديجري ماسترز نغبرا قال انت تغبانا نيرو قالنا ماسترز نعبيها قال وا هاي كما اذا مسل واندي ني مسيلك حجو هبوبلا بوزي تحاسكا نابتي خيد مالتي زي اخنا مهرده تبل عدم بوزي خيد صحم بوزي وص سيبت ولا لما انت يسيله ايش اللي قرصو خلو قال ما حيشين مالتي يچوما اجي لما انت ما حيشين بر سيبت ولا جاني قلنا دحرم ما ودي تتصقم كابينا بي تفتحو دي تبلن ناب يوتيوب غيريو مالتي سو ناب يوتيوب غبرو خلو خت علامات قدامه علامه انتي غطي منشعو ري تبولكو كل يوتيوبر ادرس فيريفيكيشن ناي ادسنس انتاي ايو حتى يو مالتيو كملسك يابا بوز غبر اخا نوبل رياكتس حز اخا بدنبي كنغرك نوبل حوي مالتيو حراي تاي غطيمو
يوتيوب حدا مسست مهاركو زخيد كوينو جن مسست مهاركو يخيدي كمال قدمي يسرحلو ስለዝነበርኩ ማለት تناي بيزيك ناي ኤዲቲንግ ناي ገለገለ ነገር ገለ ይሰርحلو ስለዝነበርኩ እንታይ ኮይኑት ምስጢር ቅልል ይብለካ ማለት ንኽትሰርሑ ጽቡቕ ኣብቲ ቀዳሚኑ እንዳሃለሁ ኸኣነ ዋና ገጣማይ ሓደ ናይ ሚኒ ሚድያ መራሒ ካልኣይ ቆልዓ እንተለኹ ቀደም ከታይድለተ ነይሩ ጋዜጠኛ ምዃን ሕጂ ክልቲኦም ኣይተደመሩን ብሓንሳብ ህሩግ ኢሎም ቶም ነገራት ማለት እዩ ጋዜጠኛ ምዃን ብሓንሳብ ግጥም ኢሉ ዩቲዩበር ታይዝ በሃል ውና ጋዜጠኝነት በልዎ በተሓለ ወገኑ ልክዕ ንኣብነት ናሽናሽሲ በዓል ጋዜጠኛ ፀውዒ ኣነኻ በዓል ጋዜጠኛ ድሕረ ደጊም በበዓልትና ኢና ክንሻወም ማለት እዩ ሶ ከምዚ ገይረ ጀሚረ ዮዩ እዚ ሕቶ ዩቲዩብ ከመይልካ በሃንደበት ዲኻ ኣቲኻዮስ ሲሉ ወይ ሰንኮፍ ገለ ዕላማ ኻኸ ዕላማ ዳ ኣብቲ ዩቲዩብ ገለ ክሪኦ ከለኹ ተሰብ ዋው ይዝበሃል ገለ ኢሎም ኣነ ሶ ኖ ከምዚ ዓይነት ኣካይዳ ከይድ የብለይና ኣነ ከመይ ዓይነት ንምንታይ ምክንያቱ ኣነ ሓደ ተማሂረ ካልኣይ ከዓ ኣካይዳ ዓለም ንእሽተይ ብዝተወሰነ መጠን ብዝተወሰነ መጠን ዋላ ይኹን እምበር ክርድኦ ፈቲነ ይርዳእና ኣሎ ሶ ቁም ነገር ዘሎ ነገር ንምስራሕ ንኣብነት መናእሰይ ዝኾነ ነገር ክረኽብሉ ዝኽእሉ ሲ ኣትሊስት ዝኾነ ነገር ንእሽተይ በቃ ዝዓቕመ ማለት እዩ ዘቕርበሉ ክኾን ክኽእል ኣለዎ ዝሕተተሉ ዝምልሰሉ ማለት እዩ ንኣብነት ማለት እዩ ሶ ካፍቶም ዝሕተቶም ሕቶታት ሓደ ግዜ ከምዚ ላይቭ ሴሽን ከኣትኸለኹ ከም በዓል ኖብል ሓወይ ኖብል ሪኣክትስ መልሽለይ ዘሎ ታዩ ኣድረስ ቬሪፊኬሽን ዝበሃል ሕቶ ንኣብነት ከምዚ ሕቶታት ይሕተት እየ ማለት እዩ ኣድረስ ቬሪፊኬሽን ማለት ክልተ ኣሎ ቀደም ሕጂ ታይ ነይሩ መሲልካ ኖብል ቀደም ኣድረስ ቬሪፊኬሽን ጥራሕ እዩ ነይሩ ኣይደንቲቲ ቬሪፊኬሽን ዝበሃል ኣይነበረን ሕጂ ግን ዩቲዩብ ብፍላይ ሰለስተ ቬሪፊኬሽናት ኣለዎ ተቀዳመይቲ አይደንቲቲ ቬሪፊኬሽን ታኻለይቲ ፔመንት ቬሪፊኬሽን ታሳልሰይቲ አድሬስ ቬሪፊኬሽን ያ ማለት ቀሊል እዩ እንታይ ማለት እዩ አይደንቲቲ ቬሪፊኬሽን ማለት ንስኻ ዲኻ ማለት ንኣብነት ትሞልኦሞ ተእትዎሞ ንኣብነት ንምንታይ ኢኹም ዚኦም ጽዩ እንድሕር ዳኢልኩም ኣብ ካልኦት ዝተፈላለዩ ዓለማት ዝርከቡ ዩቲዩበራት ንኣብነት ኣብ ኣሜሪካ ዝርከብ ሓደ ዩቲዩበር ትቻናሉ US ይሉ እንድሕር ዳ ከፊትዎ ኣሜሪካ ይልተኸፊትዎ ኣብ ኣሜሪካ ውሽጥ ዲ ዘሎስ ካብ ኣሜሪካ ወፃኢ ዘሎ ስለ ዘይፍለጥ እቲ ነገር ታይ ምግባር ጀሚሩ አይደንቲቲ ቬሪፊኬሽን ዝበሃል አይደንቲቲ ማለት እንድሕር ዳ ኣሜሪካ ተነብር ኮይንካ ናይ ኣሜሪካ መለለይ መንነት ክልወካ ኣለዎ ከም ፓስፖርት ሬዚደንስ ፐርሚት ድራይቪንግ ላይሰንስ ወዘተ ዝበሃል ነገርስ ክህልወካ ኣለዎ ማለት እዩ ስለዚ ሕጂ ከዓ ናሽናል አይዲ ሞጽዩ ማለት እዩ ቀሊል ኮንሴፕት እዩ ቀደሙን ፓስፖርት ተልኢካ ጽቡቕ ዘይብልካ ተኾይኑ ብሓደ ቤተሰብ ጌርካ ቬሪፋይ ይግበር ነይሩ እዚ አይደንቲቲ ቬሪፊኬሽን ማለት እዩ አድሬስ ቬሪፊኬሽን ከንታይ ማለት እዩ ድሕራይ ትሰርሕ መፍቲ ዩቲዩብ ቻነል ሞኔታይዜሽን ምስተቀበሉኻ እንዲዮም አይደንቲቲ ቬሪፊኬሽን ምላእ ዝብሉኻ $10 መውፃር ምስ ጀመርካ ድማ በል ኣድራሻኻ ኣበይ ከም ትርከብ ናበይ ከም ንልእኸልካት ክፍሊት ኣድራሻኻ ኣበይ ከም ትርከብ ቬሪፋይ ግበር ይብሉኻ ከመይ ጌርካ ክትገብር ቀሊል ኣድራሻኻ ማለት መጀመርታ ንስኻ ትመልእ መልእኽቲ ትልእኸሎም ከለኻ እዚ ኣድሬስ ቬሪፋይ ግበር ምስ በሉኻ ክሊክ ጌርካ ተኣቱ ክሊክ ጌርካ ምስኣትኻ ኣበይ ከም ትርከብ ትመልእ ሙሉ ቀዳማይ ማለት በቃ ትትነብረሉ ባይ ዘ ወይ ከምዚ ቁፅር ገዛ ገለገለ ዝበሃል ኣሎ ሓበሻ ዘየሎ ክኾን ይኽእል እዮም ሲኢልካ ሕጂ ንኣብነት ዓዲ ኢትዮጵያ እንተሊኻ ኢትዮጵያ ኣሜሪካ ተሊኻ ኣሜሪካ ካናዳ ተሊኻ ካናዳ ትብሎ ማለት ሚልካ ትሞሎ ካብ ቁፅል ቢልካ ታሕቲ ስልክ ቁፅርኻ ገለ ትመልእ ካተድሊ ነገር ግን ተወሳኒ ተልየካ ነገር ኣድሬስ ቁፅር ኒዮም ክልእኽልካ ኣፍታ ቁፅር ኸኣኒ ዝኾነት ካርድ እዮም ክልእኽልኩም ንእሽተይ ካርድ ማለት ክንደዚ ኣትኸውን ዝኾነት ሲ ፖስታ ክልእኽልኩም ማፍታ ፖስታ ኸኣ 6 ዲጂት ዘለዋ ቁፅር ኣላ ፒን ትበሃል ንሳ እዮም ክልእኽልኩም ስለዚ ንሳ ክልእኽልኩም ድሕር ዳ ኮይኖም እንታይ እዮም ዝገብሩ ማለት ይቀድም ኣቢሎም እታ ኣድሬስኩም እቲ ፖስታ ቤት ዝኸፈትኩሞ ፖስታ ቤት ትኸዱ ፖስታ ሳንዱቅ ቁፅሪ ከውፅእ ደልየ ነይረ ትብልዎም ሓራይ ቀደም 300 ቅርሺ ንፍርቂ ዓመት ነይራ 600 ብዓመት ያ ነይራ ትሕድስዋ ማለት እዩ ኣብ ወፃ ዘለኹም ከምኡ ፖስታል ሰርቪስ ኣብ ቀረባኹም ማለት እዩ ስለዚ ተውፅኡሞ ንሳ ክትመልኡ ከለኹም ንቀደም ቅድሚ ኣድሬስ ቬሪፊኬሽን መምላእኹም ንሱ ተውፅለኩም ማለት እዩ ሓራይ ምስ ወፃኹም ትመልኡዋ ኣታ ቁፅሪ ትወሃበኩም እያ
ቁልፉን ክወሃበኩም እዩ ናይቲ ሳንዱቅ ቁጥሪ ዝበሃል ዘሎ ኣይ ንስኻትኩም ንኣብነት ፈጺሞ ኣብ ዘይምቸወኩም ኣብ ዘይምቸው ቦታ እንድሕር ዳ ኮይንኩም ብኻሊእ ሰብ ትመልእዎ ትኽእሉ ኢኹም ኩሉ ነገር ማለት እዩ ብኻሊእ ሰብ በማለት ብዝምቸው ግን ብጣዕሚ ጥንቃቐ ዘድሊ ነገር ኣድሬስ ቬሪፊኬሽን ተመሊእኹም አይደንቲቲ ትመልእሉ ኣድሬስ ትመልእሉ ፔይመንት ትመልእሉ ኩሉ ማች ክገብር ክኽእላሉ ንኣብነት ክትጋገዩ የብልኩምን እቲ ፖስታ ሳንዱቅ ቁጥር ግን ናይ ካሊእ ሰብ እንተልይዎስ ክጥቀም ይኽእል ዶ የስ ኦፍ ኮርስ ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ምንም ሽግር የብሉ ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ኣነ ሕጂ ንኣብነት ግን ናይቲ ፖስታ ሳንዱቅ ቁጥሪ ዝሓዘ ሹም ሰብ ዝብል እንድሕር ዳ ኣልዩ ኮይኑ ናቱ ትመልኡ ማለት እዩ ናቱ ምስ መላእኹም እቲ ዝተላእኸልኩም ደብዳቤ ዙሪክ ፖስት እዩ ዝበሃል መብዛሕትኡ ግዜ ንኣብነት ኣየርላንድ ዘለኹም ካብ ኣየርላንድ ኣውሮፓ ንዘሎ ካብ ኣየርላንድ ከባቢ ኣሜሪካ ንጥቃን ዘለኹም ካብ ኣሜሪካ ኣፍሪካ ንዘሎ መብዛሕትኡ ግዜ ዙሪክ ፖስት እዩ ዝመጽእ ይመጸልኩም ምስ መጸ ፖስታ ቤት መጽኢልካ ለቕሓ ተባሂሉ ክድወለልኩም እዩ ትኸዱ እታ ፒን መእተዊት ቦታ ኣላ ኣፍታ ዩቲዩብ ኣፍታ ኣድሰንስ ከምኡ መእተዊ ቦታ ኣለዎ ማለት እዩ ኣይ ትገብሩ ክሊክ ጌርኩም ተንሽድሽተ ዲጂት ቁጽሪ ትመልእዎን ማለት እዩ حراي قليل ነገር ቬሪፋይ ትብልዎ ማለት እዩ ፒን ቬሪፊኬሽን እንተዘይ መጽኢልካ እንታይ አኻ ትገብር ትኽእል ሰለስተ ግዜ ትሞክር ኢኻ ዕድል ይወሃበካ እዩ ማለት እዩ ሰለስተ ግዜ ተሞክርካ ኣብነት ቀዳማይ እንተ መጽኡ ካልኣይ ንኽመጸልካ ትሞክር እንተዘይ መጽኡ ማለት እዩ ሳልሳይ እውን ትልእ ከሎ ግን ክሳብ ክንደይ መዓልቲ ይጸንሕ እንታይ ኢልኩም ንኣብነት ናብ ኢትዮጵያ እንድሕር ኮይኑ 30 ገለ መዓልቲ ገለገለ ማለት እዩ ኮኔክሽን ኣስትሪጊምለይ ኣሎ ፖስት ክኾን ድዩ ኣብኡ ክሪኦ ሽደን ክወርሓው ያ እቲ ኮኔክሽን ድሕር ብጣዕሚ የሸግረልካ ከሎ ኮይኑ ፓብሊክ ኒሄት እንታይ ዝበሃል ዝብሎ ዘለኹ ኣብ ኣቲኻ ርኢኻ ግን ምናልባት ብዙሕ ወግዕታት እንደ ከወግዕ ንእሽተይ ዋላ ብድምፂ ተተሰምዖ ኣዝዩ ብጣዕሚ ጽቡቕ እዩ እምበር ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ እንታይ እቲ ዋና ምስጢር ኣድሬስ ቬሪፋይ ይገብሩ ማለት እዩ ኣበይ ከም ትርከቡ ኣበይ ከም ትነብሩ ቬሪፋይ ይገብሩኹም ይፈልዩኹም ማለት እዩ ቀፂሉ ኸታይ ይግበር ቀፂሉ ዳ ቀሊል እንዲ በቃ ቅርሺ 70 ዩሮ እንድሕር በፂሕኻ ንኣብነት ወይ ክንደይ ዶላር ማለት እያ ብሓደ ነጥቢ 04 ተባዚሕኹማስ ብጣዕሚ ቀላል እያ ትረኽብዋ ኢኹም ክንዱ ምስ በፃሕኹም ክልእኹልኩም እንዲዮም ፔይመንት እቱ ይብልኹም ክትጥንቀቕዎ ዘለኩም ኣብዚ ንኣብነት እቲ ዩቲዩብ ቻነል ብኢትዮጵያ ከፊተዮስ ኣካውንት ናይ ወፃኢ ይኽጥቀም ኖ خم يكونن أكاونت ناوس أخوان كان تتكلم نايتع زخفت كلا عد أكاونت يخات تتكلم بفلا يوتيوب مالتيو باي بال سترايب كم زي عم الصلو ناي فيرتشوال زخونو بانكتات فيرتشوال مالت بانكي تخكلنيا بانكي زي ولو زخونه نجار أي قبلني أو متات نجار أي كألنيو مالتيو سلزي بيتكوين جلجلة كوم متات واليت جلز بهالنجار أي قبلني هاي الآيز قبر قليل نجاريو بتزل خاي عدت خفته نعم النت وي كالي سب نتلي كابوتس بو تخفته سلزي ناو قرشي أتولد قرشي لأخلكا حدا تايز بالي حدا من قديو أي نو يبلين حد أتبل كوينكا هاي سبس يبلين قلت بل حد أخوينكا بعلها أنت اللي خايو بعلها تخفته أكاونت فولي كفافتها يقولون بقى نورمال استخفيت أكاونت له تمل شمكا قلقل يخا تقدم حجز ولا خايو بمول جن تنك بتعمي زحد أبزين أمنت واير ترانسفر ETF دما إلكترونيك ترانسفر قلت بحاله كلت ميكانيزم واير ترانسفر نحرد أخوين كتنا بانكي مالتي سلازي نا بانك نحرد أخوين كوينو نايت بانك سويفت كود زبحاله أيبان ونز بحاله لنا أبنة توت أنا زلخو مسي أيبان مالت international payment زفت أمرلو مالت overseas payment كلت عدتها تسي أبنة تابزوش تعدد نحركوين كان نيزرلاند اللي خو نبل أب نيزرلاند نحركوين كات تايز بحال خفيت كايو كم كالوت سبات أب نيزرلاند وات أخوينا منابا خزل أخلكا أيبان ميشالو سلازي نسو إخات أتو مالتي نسو مالي إخا قليل نقري صوت بروسس كما يقري إس جمرو زلو خود آمي جمرتها يوتيوب channel كلواني و جيميل أكاونت اللكا ترى اللي خاندو يوتيوب channel قلت كاتاتو للخم سلازي create channel اللكا سرايت كليك جير كاتاتو بقى channel تفتر مسفتر كاخا تايو تسميت زقبر كاو حدا شي حساب سكرايبر كساب تملس كفت سرح مالتي تاي كف كتب حدا شي حساب تملس
تسرح تلفع تدكم كابوزي مس جبركا قصيلو انتايو خجبر زلو وقصيلو دما انتاي جبر 4000 واتش اورز بهالالو كبيد دي تتبلو زلخ حاجنا امنت انس كم عين السرح نخسرح دليت على حمتي ارتراويت حافتي نيرا كاب يا خبابي تدول لي نبرت كاب اوروبا بتعمل نوح غزيه تدول لي نيرا مالتي سو السرح هذه بتعمي كبيد نجر ايكونه بتعمق قليل بفلايت اكونت سيت مغبار تزولكم زلخ سبسكرايبر قال مملا قال وانا شغرو يوتيوب شانل كفيتكا مونتايزد مسكونكا قلقله تقرب حساب نعو مጭናق እዩ ዝኸብደና انا ማለት برت خالي نجر طعمي قلل زبل نجري سو زيستات اندحر داغيركم مونتايزد يخون تشانل مالتي سو ገንዘብ تسرح كاب بولو قلقله تبلو له اب يوتيوب هم ليت كا تخوين كا زيت زارب حي شيده نتم صرف زيت صرفهم كون زبال يلن اوزي مصيخه ازي ناي يوتيوب شانل ناي قوم ነገር زلوهم سبات ناي عبيتي نامنت كوميونيتي قال حقي الله ازي تفلطوا لكم كاب تيك توك نلعلي قيادي مالت سلازي ابزي صفرخا خليخا انقيلكا اخا تسرح ازي مخانو غنا يصلانا امنتكو كم دس زوله سب زخونه مصيا يصرف زخونه سب مصيا يربشكان غلغله زول ነገር تحسبوم ايماجين غبرو از ጉዳያት እዚ بملو كم زلو مالتي سو كابزي تبغيسنا خدري خلناسي از ጉዳይ እዚ አለው ካልአይ ኣብ ዩቲዩብ በብዛሕቱ ግዜ ዝመስሎም ኣነ ማለት ኣነ ዝመስሎም ንሰባት ገለገሊኦም ኣብ ኮሜንት ሲ ሰብ ንኽፀርፈሎም ስታይ ዝባሃል ይልኹ ሜሴጅ ገለገለ ይጽሕፉለይ ማለት ነከለ ኸምዚ ይበላ ገለገለ ይብሉ ማለት ሶ ናቴ ተሐሳሰባ ኸም ዓይነት ተሐሳሰባ ይብለኝ ፍጹም በቃ ኸም ዓይነት ተሐሳሰባ ይብለኝ ብሱር ሰብ ብውልቁ ክጻረፎ ትኽእል እንዲኻ ገለን ተረብሽካ ወይ እንድሕር ደኣ ንእሽት ለይ ስርሕ ንገለ ዝብለካ ተኾይኑ ግን تيكا كبارو تلعيلكا دس سلازبلكا تتصارف قلقل ختبل ازي افتناتي channel بوزح اي تقمولني علامو نسيو قال اي كبوزح رؤيتوتات زصحافني كاب سبات كاب صحف لي زنبو علامه خانتا ايو بزعبا ايرتراويان منتا خا بوزح تچنق بوزح تقدس مالتي انا فلالي كونكون زچنق نخلو زرخوكو فيديو زچنق most probably كن الكونتنت كرييت زغبر سبنا امنت تيك توك نوعلنا وزدالو انت خوينو هم يداليو ግን حدش مسيله تسمعهم سبات الله يمسلني قدم 3 عامت 2 عامت ابيل ايه انا يوتيوب جميريو سو يوتيوب كجمرت لخص صرفي انتي مالت مخانو ገለገለ ታይ ማለት مخانو ገለ ፈሊጠ ወይ ካን خصرفሉ ወይ ንዝኾነ ንخملሰሉ ገለ ወይ ድማ ፀጊዕ ሒስካ ንሓደ ሞጊስካ ንሓደ ወዲስካ ቅርሽ ዝረኽበሉ ገለ ከም ዝበሃል ነገር ኣይኮነን ብዙ ዓመት የሰሪሕሉ ሶ ኣብቲ ስራሕ እዚ ኻ ንእሽት ለይ ካብቲ ዘጥረኽዎ ነገር ታዩ ብዙሓት ሰባት ኣለዉ ኣብ ጎንኻ ኮይኖም ኣጆኻ ዝብሉኻ ዘመስግኑኻ ብጣዕሚ ቀፅል ገለ ዝብሉኻ ንእሽተይ ሶ ንሳቶም ከም ተስፋሪ ኢኻ ቲ ላይቭ ሴሽን ትጅምሮ ማለት እዩ ኩሉ ዋላት ናይ ዩቲዩብ ቻናል ለጀማምራውን ካው ዝተበገሰ እዩ ሰብ የድል ይሊ ይዝኣምን ማለት እዩ ሽደን ሪአክትስ ብምጽራፍ ገለ ብዙሕ ታይ ዝበሃል ኣይ ኣመንን እዩ ንጽርፉን ብዙሕ ዕድልን ቦታን የብለይን ማለት እዩ ሳልሳይ بسرون زتصرفون يبلين زتصرفون يبلين انا ون كمو خصرف تصبيت هاي جبرنيو خلي قال زخون سبعين تحسبكم من بسرو مالتي قداماي دغري حيسكا دغري تماهير زخون ነገር ገለ ولا دحنين مهارسك نغدفو تزي تماهيركا موت مالت ايكونن تماهيرو زي تماهره زبحال ايكون فلالاي ግን ናይ ባዕለይ ሰርቲፊኬት ገለገለ ዝባል ነገራት ገለገለ ሒዘስ መወዳእቱ ሞኽን ገለ ዝኾነ ማይክሮፎን ገዚ እንተ በቃ እንተለኹ መብራህቲ ገለገለ ዝባል ሲት ገይረ ካሜራ ቅድመ ይጠጠው ቢለ ሶፍትዌራት ተማሂራ ጥኒዐ ሰርሕ እንተለኹስ እዚ ብሙሉ ንጸርፍ ተጥቀመሉ ወይ ብውሽጢ ቢሃይንድ ዘ ሲን ገለ ተጥቀመሉ አይደልን ሶት ጽዕንቶ መፍጣር ዝባል ካ መጀመርቱ በዓይነት መንገድ ኾነሎ እዚ ሽደን ሪአክትስ ማለት እዩ ፖዚቲቭ ማይንድ በመፍጣር ፖዚቲቭ ቫይብ በመፍጣር ምስሕዋ ተባሓደ ቦታ እንዳበልካ እዩ በቃ ታይ ዝባል ካብ መባል ዝብገስ እዩ ማለት እዩ ብዙሓት ሰባት يريهم يابزي يوتيوب نسو طرح يكون انتو بروبليم كو بزحات كريهم تلخون كافت مرايهم طرح يكون زبقس نيش لي صنفو صيلكا خمت دان ود ممر بقدام ياب زخونه غداي حدا فيديو يزاربولو نيرو يوتيوب هو انجرا تقبرو لتخيلها ግን حلنا هاتي يطلكا مالت ديو تصرف لك مالت ديو مالت كمزي صقع انت حيزه بحدا معالتي سبسكرايبر قال 50,000
40,000 بصحي خحدر يخدي مالتي ندعلا ديخا چملا غلغل يلكا مالتي نت حنتي كم غصا ملسكا نت حدون كم تايز بحالنا ملسكا كم عينت تايز بحال كتطرت خلها اوبيس ግን تو اودينس زي ادلا يكونن حدا ابتنشن ዝተመስረተ اودينس እዩ ማለት ጥዑይ ዘይኮነ اودينس አታናንጽ اودينس ነቲ ዩቲዩብ ቻናል ነው አሉ ጽቡቅ ቫይቭ ይብሉን ካልአይ ግን ነትስነ ልቡና ነው አል ናይት ማህበረሰብና እዚ አይወክልን ሶ በከምዚ አይነት ዩቲዩብ ቻናል ህንጽ አይገቦን ማለት ነው ዝገርመኩም ብዙሓት ቪዲዮታት የገለ ዝርኢ ማለት እዩ ካብ ብዙሓት ቪዲዮታት ምሳይ ኮይና እስኪ ሲልና ሓደ ሓደ ነገራት ማለት እዩ ሪአክት ክንገብረሎም ኢና ሲልና እንዳ ቀጸልና ማለት እዩ ንኣብነት ነገረ መንገድና ሲ ሪአክት እንገብረሎም ዕላላት ከመጽዮም ሲል ኣብ ላይቭ ማለት እዩ ሪአክት እንገብረሎም ኢና ወይካ ኤርትራውያን በሳዓትዮም ለክርስዕወዮም እዚ ዝርሳዕ አይኮነን ነጊረካኮ ፕሬዘንት ኢሳያስ እዚ ይቕረ ዘይባሃለ በደሊ በቃ ኣነ እሱ ኢለ ድዛዝማል ምክንያቱ ናዓና ባኹ ምሕዋትና እዮም ስለዝበሉ ምንም ከዳናጉርና አይኮነን አራይ ራይ ወሕጂ ከምዚኦም ዝኣመሰሉ ሓደ ሰባት እውን እግረ መንገድና ሪአክት ንበሉ ማለት እዩ ዘይርሳዕ በደል እዩ ዝብል ነገር እዩ ኣብ ግምት ውሽጥ እትያ ተዛረቦ ዘላ ዘይርሳዕ በደል እዩ እዚ በደል እዚ ኮ ዘይርሳዕ በደል እዩ ያትብለና ዘላ ማለት እዩ ኦብቪየስሊ ዘይርሳዕ በደል ዝበሃል ነገር የለን ኩላና ንፈልጦ ኢና ምርሳዕ ዳ እንታይ ትርጉሙ ማለት ይቅረ መባል ምርሳዕ ዘይኮነ ይቅረ መባል እንታይ ትርጉሙ ይቅረ ዘይበሃል በደል የለን ሓደ ካልኣይካ ንሕናስ ኣፍታ ጎረቦን ንሕረ ዘለና ኩላና ሰባት ገለ ተሪኢኹም ሲ من بدالي من زي تبدالي بك كله تبدالي يزول امبر مالتي تبدلنا او وشطنا قالنا ابنت حسكاي خاصوت بالنابنت بدل كود اتايد امو نابزي وصي خايس ترخبولو ነገር የለን ካብ بدل تبديل كاس لبخ قوسيل كالوس ካልኦት ሰባት እንደገና ውላድ ካዝወለድካ ማዓሌት ካዘርኻ በሙሉም ቆስሉ ላይ ትገብሮን ካዩ ይኻት ገብሮ ዝግባካ ነዚ ኻ ብምጥባራ ይሐዩን ሓደ ግዜ ብምርድዳ most probably ግን ግደፎ እንደገለገለ ተወልካ ያሰብ ክፍእ ትብሎ ተለኻ ነታ ዘረባ እንዳመለሰ የምጻልካ ማለት እዩ ትበደል እኮ ናይ ነውሕ ዋን በደሊ ናይ ብዙሓትና በደል እንዲዩ ንሕና መን ተመሳሳሊ ፍጻሜ ነይሩ ማለት እዩ ትበደል ኤርትራውያን በዲሎም ቀደም ነተጋሩ በዲሎም ኤርትራውያን ተመሪሶም ኤርትራውያን ተጋሩ በዲሎም ኮም እንዳበለኩ ቆጽኢል እምበር ካብ ባዶ ቦታ ዝተበገሰ ነገር አይኮነ ግን እዚ ስረባሓለው ዲና ኣብነት ተመሊስካ ምዝንታው ሕጂ ከምዚ ዓይነት በዓበይቲ ሚዲያታት ገለገርካ እንዳሲካ ተቴንሽን ገለና ኣብዚ ምብጻሕ ታይዋጉ ታይ ትርጉም ገለተልኩም አለ ሓንቲ ትርጉም ይውሉን ሶ ጽሊ ዝፍጥር ካብ ጽሊ ዝወለድ ነገር ምክንያቱ ሓውኮም አይገብርን ወላ ተውስም ሓውከማ ቆም አይገብርን من نسوم سرحومي حجي نسوم سرحومي اتولنا نسوم سرحومي غلغلي ايلاتنا مالتي بتعب بوزح يزقرم بقى سيل كافتي تيك توك غلخ تري خلخا كمزي معات وقعتها تقلت سمعوا بقى سيكون كتريو كل انا خري خلخ بقى يغرمك اسكي نشنش انتاي وقع هذا الحجي امتي هايو ኣብዚ ሓለፈ ሰሙን ኢሳያስ ኢንተርቪው ክገብሩን ከሎ ኢትዮጵያ እዚ ዝኸትኸት ዘላ አካይዳ ጽቡቕ ከም ዘይኮነ እቲ ሕገ መንግስቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ድማ ቀደም መለስ ዜናዊ ኣብ ስልጣን ከሎ ከይተረፈ ኢሳያስ ሪእዎ ከም ዝነበረ ኢሳያስ ድማ ንዕኡ ከም ዘይ ድግፎ በሓፈሻ ኢትዮጵያ ዘላ ተኾነታት ሕማቅ ከም ዘሎ ገሊጹ ነይሩ አብይ አሕመድ ሎሚ ኣብ ዝሃቦ መልስ ድማ እሺ እንታይ መልስ ኢሳያስ ንባዕሉ ኣብ ሃገሩ ሕገ መንግስቲ ዘይብሉ ንባዕሉ ቋም ዘይብሉ ብዛዕባ ናይ ጎረቤት ቋም ክዛረብ ጠቅላላ ጉቦ ከም ዘይኮነ ካብዞም ሓራይ ካብዞም ኩሎም ሰባት እዚኦም ካብዞም ኩሎም ጀጋናይ ካብዞም ኩሎም ጀጋናይ ትግራይ አሉላ ባነጋ ወርቅ ጽራይ ሊአላ ባነጋ ስካታወዲ መስኪን حراي توقع ما انا منتاي وازبيلو مسيلكم موداتهم كيدم انترفيو خغبرو خلو بقاسي كسحقات موتا بتايز بالابزي يري انا تشانالات غن خري خلو خو بفلاي سياسه فرق انترفيو تغبرتو انا خري خلو مالتي كل ساعات بزعانا زخونه تعدي زوقع بقى انا زخونه تعدي مزحتن وي جاندا واشنغتنين وي جاندا يعني ايا كاله تخالي توقع تسالسي تغمنيا شو مال الله اترفن اي ترفال بقى زين
يوعل عمنا خاو بدحري كاوسي إلكا كهوكتك هلاك كوي بوا هاي معاته مكرودي كم يحدث ابن بنتاي زي ما حيش صوايو وقعتاتو علالاتو ككاب عامتو جلس وي الناس حد يزولو ندحر انا كن سبك ارق انتلو يرهره يزبال مو ملس زحاوي قال خصقوا عقد جمير لعل مالتي تتحيزم ناو جمير عيني دات سباي مبرئ وقدامي حزين نقد قدا انت ملس هذا اخن كقليل قليل نيرو حجي راهريو بقى راهرهلو نجازانا ني كل حبال قال خوينا توقع مالتي نجازانا يا خوينا امبر حجس كم زي عينة وقعتها تقال خطرق خلاص بتعامل زسق نغري مالتي نشو انو علو حق منقس يبلان هو تعدي مو طري الكلا قدم حجانه دخونه غزي انترفيو እንዳገበረና ሰማዕኹስ ሞት ህፃናት ታብ ኤርትራ ሞት አዴታት ገለ ወሲኹ ታይትብል ኢሉ ጋዜጠኛት ዚየም ክልቴም ካዳ ሓቱ ዚ ሓደ ትሕቶን መልስን ገለ ዘዋራድር ነበር ቀደም ዝኾነ ሕቶን መልስን تعوت ዝብል ዚ ዳማ ጋዜጠኛ ደስ ይዝብለን ባይዞይ ፕሮፌሽኑ ሓደ ግን አይፈልጠኒ አበይ ከም ዘቀርብ حجي ዚኦም ክልቲኦም كل ጊዜ ነሰመም ዝሓትዎ ተንሕቶ ከዓ ተማሳሰልቲን በባዓመቱ አይስልቾም እንዲው በቃ እኮ ወፊሎም ሰልኪዮም አነን ወሓሊ በቃ ደቢሩንስ ገለኹም ዝትሪኦ ዘለኹም ሃይላንድ ማይ ከፊት ካገለስ ወደዚ ኸብሱራ ይሓስብ እንዲ ሃርሽ ሰው ከምዚ ኮይኑ ካብ ድሕሪኡ ዓምና እንታይ ምግባር ይጅምር ደይት ይብል شيلك أم الزراب قال كما سأسأل عينة وقعي بقى شو عتايلو مليش لهم هذا ماني نتي موت أنا تقولوا حقي أو تصيو ماني تغطري زي بشنخ تايز بالا صنعي ويلو بقى تزحات زولة تقاذيت أني حجر أمنت كم الله سألي لي مثلا أنا تقاذيت أني تحتته تايت شنكي كم الله سألي لي تحتي تدمع كم الله سألي إزقباني رو أولا بكالي مسمر حزوي غير مالي سو كم زي عينة علالات وقعتها تقله يوقعوا كبر بريزيدانت نقصل اسكي نصهم اسكن صار لاخذنا تقراي يتزحاشي تقراي سلازبل دالو عمر زحاشي تقاومي زحاشي بجت لو تقاومي الشيء هاجر نديو فهم تقاوم هو بقوم ابتي اتراوي زامن يزلو مرام مالك السجن اتراف عود كلا يحبس وقع شغل سعر كلا يحبس مشكله تاخذ سعر كلا يحبس أكون جناح نسعر كلنا يحبوس تهاجروا تابوت له نزوم قدامه كصارفوا دولوا يعني هاجر شكم له ونتم زوا سلازي نش عندنا قوت قريب له مالتي تخكليو اي انا نش بقى زلني سمعت تمساسالي قنعيو اقراربو صبغيو انا دس يبلن بول قهري خلو نش كالايكا نواز قوم ነገር እንዳገበረ ማለት ይዝረሞኒ እረሚዩ ተሰምዒቱን ከም ዝበሎ አቦተ አሎ ታዲሽ ለይ ቁርብ ቅር ዝበለት ነገር ይልዋ ትግራይ እናበለ ይህ ታኸብል ነይሩ ማለት ሱዳን ክብል ነይሩ ሱዳን ይኽብል ነይሩ ሱዳን ክብል ነይሩ ማለት ምሶ ማይሰራዕኒ ነሽ ወድሰ هو ዝጋገዮ ትግራይ ምዕወት እምባሉ ሃገር ዘይ እምባሉ ወላይ ጣም بإرتراونته تاريخه براود مسمعه طمع سمعني حزن وشتاو معفي نهوخ نسمعيتاوي سمعيتون كم زهوخن هاي تقوبروني خان هاي سياسة استراتيجي زعبا إثيوبيا يعني إثيوبيا الله دي أقل زبلو زلو تأشمر انتاي كم صعب كم زخيني فلتاي سلازي بمسرته أبناء إثيوبيا قد داي زبولو أبناء تقرأي ريهم نملس حج خمي جيرونا في قوة ولا مو يتقول له سلام كيكولو ملس እንዳበለ ወዲዋ ኢሳያስ አፈወርቂ እሺ አይ ማይ ጋድ አታዚ ሓያል ሰባይ ማለት ይዝኸፈ አይ ወኹም የጋጠም ሓደ ግዜ በተመሳሳለ ኩነታት ከምዚን ተጋጠም ተለት አኻ ትገብር ዋ ትኽእሎ እምበር በቃ ንሪኦ ኮለና ኢና ክጋላወጥ ከለኹም ቅጫ መቕሎ ኩሉ ተሓደን የማን ተሓደን ፀጋም ገለ ትበሃል ተለስ ገለ ዘይንዕዘብ ኮይናስ ኣይኮነ نري لنا أنا صو تأيو تتخلو تعتابزي زولنا أبنتنا هذا يخبل قليل لنا نحرد أتدنا جيتنا جد مدينة قات أيد اللي بهلا يعني هذا زل خايم اسم مركز أني عخاسي بزعل عد خام حساب زخد كلا كسبيلن
نعدخا كبري كلوكا قبوء نورنيو سو كابزين لعلى زبلت نجار يلن زبلة ملحقت على مالتي سمعتي يلون يوم كينهم حتى تاتم قري فميم حتى تاتم قري فميم زلوا سو تايت ريزن سمعتي نحرد عليكم كينكم حتى تاتكم نابلكم كي دخلوكم يزللي حراشي قصيلنا نريهم بزحات علالات نقصال غزيتاتونكم وناي لايف تحسوتات كله يا مالتي غنا بقصالي هلي بزبله مركعو خون زغلطايو لينك خلكم تدلي سبات بملؤكم جوين غيرنا مالتيو ابزي بروجرام عبيتي وقعتات كنوقعنا مالتي عبيت وقعتات شديشته قال جست قال زلوا مالتي سو شيدن ابترف ساعات كسرح تسرح له هاي كتسرح programmer developer app developer web developer back end and front end developer program مسرح كود programming يمكر حرا يمكر ذي خونس يسرح مالتي بحات سيرو سو program يسرح كابو كابت تسرح هو program تحدى تاع يخون زلو مالتي صبق خونه ነገር ተጠቂመ عهاتكم ديليفر قبرو زخل زلني نجار بمولو ديليفرز قبرولو ملأختي زفترلو بوتا مقبار channel كم عينة ملأختي زفترلو بوتا بزحات مناسي آتيوم سمع مزول نجار زوج علنا عملت التايكون كم زلوسي ولا نعملت نعمل على سلطة بوتا تغير كاس طريق هايو جيف زول سبات بعد ما راح يكون كاف فلي لهم فلات أتينا زول جنا أبزي تايكون زلوا مالتي دز ولا سمعتيو حسابلن يلو كراخرك اتيلو انه ميدا انه فرس يزبلو مالتي نعم مصيخه تخراخر دحر زدبركا خويدو دحر دا صق بقى زخونه تناتي حساب زي متشوكا تخويدو العل حساب رومو اي انت سنيفكا كن علخا غدا يوناتي يكونن يزبلو مالتي بوزي كنوقع لي ناتنا يلو ما انت زلو فيديو بسفيحو خنغورينا مالتي بزعبا يوتيوب حتى زلو سب يلن مالتي حتى تليكم تحطوا تخليكم كل جزء خم بتماسسالين نسون نايو على زخونه لايف سيشن كحزل ليه بويه كم حلال ففت لايف سيشن مالتي نارواي نيت بدسي نارم سو ابز غداي زي انت ايو ريتو تازلكا لمقنه زغبر زلو غدايات تاي ريتو تاتالكا برغد حمدو تريو مالخم بقى شنع يبللو تايتي شنع زبلوم زلو غداي قليل ነገር ይበቃ ተቃውምት ናይ ሶሪያ አትዮም አድብሊና ለው ማንት ተዛረወልን የራስከት ጉዳይ የለት አይ አድ መስሐቂት ሶሪያ ትዕወት ዘይበል ኪሎም ሒዞም ንገለት ወደዳዲራ አዲ እስኪ ድዕጽድ አዱ ንዒ በቃ ሰማይ ይዕወት ኢየሱስ ይዕወት ኤርትራ ትዕወት ተወዲአ እስኪ ኩንቱ አል ሕጂ ሲሪያ ትዕወት ዘይበል ኪልኩም ጋ ጨርቅስ ዕጌርኩም ከብዝ ትዕጽዑ ኻናል አዱኩ ስማርት ተባርጉ አልኩ አይኒዌይስ በቃ ሲላ ጂኒየስ ተፈልጥ ዲኻ ኖ ርእሳን ተጠቂማትሉ ማለት በጣም ጎበዝ ኢሎ ካብዝ ምድቦም ሓደ ያው ዝኾነ ናይሎ ማዓንቲ ላይቭ ናብዚ ዛዚምና ያለና ማለት ሞ ኣብ ቀጻሊት ላይቭ ከበይኻ ክትገብሮ ንዝብል ሊንክ ክልእኸልኩም ሊንክ ክዋሃበኩም ሳትኩም ከአበቲ ሊንክ መሰረት ጆይን ምግባሪው ስራሕኩም ማለት ሶ መጽኢና ኖ አነ ካሜራ ገላ አይደለኒ ግን ከወግዕ ይደል ይዝብል ተኮይኖ በኦዲዮ ጥራይ ይከፍት ማለት እዩ በቲ ዝሃብኮ ሊንክ ጆይን ገይሩ ኦዲዮ ገይሩ ይከፍት የዋግዓኒ የዋግዖ ይሓተኒ ሓቶ ትጣሓሓና ኣብዚ ንሕርዳ መልሰለን ትብል ኮይን ካና የሐቅ ተኮይን ካመንእሰይ በይን ካብ ገዛ ከዓጽኻ ካብ ትውዕል ማለት እዩ ካልኣይ ሓደ ግዜ ኣብዚ ጨጨም ዝበሃለሉ ሰባት ከምዚ ዘዋግዑ ገለ ሒዝና ከመጽኢና ብኡን ቀጽለ ሶ ኣብዚ ጉዳይ እዚ ዝለዓለ ተሳትፎ ምንታን ክሎዝ ቻናል በዚ አረጋግጥና ክንከይድና ማለት እዩ ውሑስ ክንገብሮ ኢና ንኹላኹም ዝኾነ ቦታ ክንገብሮ ኢና አይሎ ማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ነይሩ ዋ ሎአም ቅነ ክትቅንዩታይ ምን ነይልኩም እየ ማለት እዩ ጽጽቡቕ ከስማዓኩም ጽጽቡቕ ትርኢ ሁሉ ትምኒተ እዩ ናብ ናይሎ ማዓንቲ ቪድዮ እንኳ አድሓን መጻኹም ኢልና ላይቭ ጀሚርና ነርና ሕጁ ብተመሳሳሊ ብኻልእ ግዜ ኣብ ካልእ ሰዓት ክንራኸብ ኢና ጽጽቡቕ ይስምዕና ቻው احنا قنيوتا good light نحن حضرت حواتي ما نطيب